ݙٹھا موت دا چن وچ سفراں دے۔ ماں حسین دی راضی ہووے۔ شالا دنیا دے کہیں غم وچ نہ رووو۔ تہاݙی ہائے قبول ہووے۔ اتنی ہائے کر لوے، ملکہ شام راضی ہو جاوے۔ اکلا حسین ناہی، بھیݨیں نال آئس، دھیاں نال آئس۔ میݙے وطن آلیو، ہر کہیں ݙٹھے، پر جیویں میݙے امام ݙٹھے، انج کہیں نہیں ݙٹھے۔ ݙٹھا موت دا چن وچ سفراں دے، تے جیں ویلے چن زہرا دے پڑھ انا للہ کئی واری ہتھ چمیس عون۔ بسم اللہ، میں نوکر ہاں، نیاز ہاں۔ ݙٹھا موت دا چن وچ سفراں دے، تے جیں ویلے چن زہرا دے، وا پڑھ انا للہ کئی واری ہتھ چمیس عون دی ماں دے۔ پڑھدا پیا رہیا اوہلے روندا، وا پتراں توں وچ کربل دے صحرا دے، وا ودا لک لک ݙیہدا اے خیمیاں چوں جذبات عباس بھرا۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ آہدا پیا رہیا اوہلے روندا پتراں توں، تے وچ کربل دے صحرا دے، ودا لک لک ݙیہدے خیمیاں چوں جذبات عباس۔ ہک ویݨ ہور دعا، ہو ڳئی عبادت۔ ماں حسین دی راضی ہووی۔ چن کیڑھا چڑھیا اے؟ ٻولو شاہ جی۔ محرم دا۔ بزرگ لکھدے آندے ہن، او چن چڑھیا اے، جیں چن وچ وا تے تھیا امن تباہ زینب دا، اسے چن دی ݙاہویں دیگر کوں تھیا قتل بھرا زینب دا۔ آہدا پیا اسے چن وچ زینب وا اجڑ ڳئی، مقسوم ہے وا زینب دا، وا اسے چن وچ شام تے کوفہ ڳئی سجاد گواہ۔